عثرنا على هذا حمار عمر في احد الامكنة يم بستان قاسم خلف. ما يا وش مسوي؟ هذا حمار عمر، شوفوه، هذا هو. لا تقولون مقلوب، حادث كلش مؤلم، كلش مؤلم، كلش مؤلم. هذا الحادث كلش مؤلم. هاي الدراجة وهاي صاحب الدراجة في ملقى على الأرض، ميت ميت. أنا الله كريم. ميت ميت. الله يرحمه، الله يرحمه. بعد يا تعبر الفاتحة بيوم ذيك الفاتحة. يلا.